إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا۔ بے شک ما پیش کت اے امانت پہ آسماناں و پہ زمینا و پہ کوہاں، گڑا درستاں انکار کت چہ آئی ءِ بڈا کنگا و ترستنت و آ انسانا وتی بڈا بست۔ بے شک انسان مزنیں ظالم و نادانے۔ ادا چہ اے امانتا ہما شرعی احکام مراداں کہ چہ آیانی زیرگ و آیانی سرا عمل کنگا ثواب و مز رسی و خلاف کنگا سزا رسی۔ اللہ پاکا اے امانت آسمان و زمین و کوہاں پیش کت کہ آئیا بڈا بکننت، گڑا آیاں چہ اشیا بڈا کنگا انکار کو۔ بلے وہدے کہ انسان ءِ دیما پیش کنگ بی، گڑا آ اے گرانیں بار ءِ بڈا کنگا آمادہ بیت و اے گرانیں بار وتی بڈا بست۔ اے آسمان و زمین و کوہاں چون پیش کنگ بیت؟ چو کہ اے بابتا اللہ مارا سرجمیں بیان نداتگ، پمشا اے بابتا مردم خاموش بہ بی کہ اشانی تعلق گوں غیبا ایں و چہ مؤمنانی صفتاں یکے ہمش ایں کہ آ غیبی چیزانی سرا ایمان کاراں و اے پیمیں غیبی چیزانی بابتا اللہ مارا پمشا نگوشتا گوں کہ مارا بچکاسیت، امتحان بگیپت کہ باریں مئے ایمان آئی ہبرانی سرا چے اندازہ ایں۔